گهر گهر اڳيان ٿاڻا ڇوهن، ماڻهو سڀ ويڳاڻا ڇوهن. گهر گهر اڳيان ٿاڻا ڇوهن، ماڻهو سڀ ويڳاڻا ڇوهن. ماڻهو آهيون ڪڪڙا ناهيون، گهر گهر اڳيان گهاڻا ڇوهن. ماڻهو آهيون ڪڪڙا ناهيون، گهر گهر اڳيان گهاڻا ڇوهن. راڻو توکان رات رسي ويو. راڻو توکان رات رسي ويو. مومل توکي ماڻا ڇو هن. مهرباني توهان سڀني دوستن جي ۽ ڏاڍي خوشي ٿي اسان هتي سائين ميرل احساس ميرل صاحب ڏي آياسين منهنجي لائبريري ڏٺيسين ۽ سٺن سهڻن دوستن سان ملاقات ٿي. سچ پچ ته دل معنيٰ بهار ٿي وئي سچي ڳالهه آهي ۽ معنيٰ ائين سمجهو ته جيڪو لاڪ ڊائون جو جيڪو اسان جي جيڪا بوريت هئي لاڪ ڊائون جو جيڪو اسان جي دل تي جيڪو وزن هو اهو لهي ويو ٽن مهينن جو وزن اڄ لهي ويو خوش ٿي وياسين وڏي مهرباني سائين.